ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلا 2023-يىل 11-ئاينىڭ 15-كۈنى، ھەپتىگە چارشەنبە، ۋەتەنداش. ۋەزىيەتتىن ئېيتساق، تۈنۈگۈنكى بىر خەۋەردە، بەلكى جۇڭگولۇقلار ئۆزى خەۋەر قىلغان بىر خەۋەردە، ھەربىي ئىشلارغا ئائىت. تۈنۈگۈن 100 ئايروپىلان، 300 ئايروپىلان ۋەقەسىنى سىلەرگە سۆزلەپ بولدۇق. شۇنىڭدىن كېيىنلا ئامېرىكىنىڭ بىر دانە ئايروپىلانى، ئۇنىڭ بەلگىسى نېمە ئىكەن دېسىڭىز، E-4B. ئۇنىڭ ماركىسى نېمە ئىكەن دېسىڭىز، ئاخىرقى زامان. ئاخىرقى زامان بەلگىلىك ياكى ماركىلىق ئايروپىلان ھىندىستاندىن قوزغىلىپ، ئۇلۇغ ئوكيانغا كىرىپ، يېرىم جۇڭگونى، مەسىلەن، جەنۇبىي دېڭىز، جۇڭگو قىرغاقلىرى، ساھىللىرىنى دېگەندەك ئۆز ئىچىگە ئالغان ھالدا ئۇچۇپ، جۇڭگونىڭ يېرىمى دېگۈدەك ئۇچۇپ، كورېيەگە كېلىپ توختىغان گەپ، ۋەتەنداش. بۇ ئايروپىلاننىڭ ھەربىي ئايروپىلان بولۇشى، رازۋېد ئايروپىلان بولۇشى قويۇپ تۇرايلى، ئۇنىڭ ماركىسى، بەلگىسى ئاخىر زامان. شۇنىڭ ئۆزى كۇپايە، ۋەتەنداش. مانا بۇ ۋەزىيەتنىڭ بىرسى. ئەمدى بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەلەر ئاساسلىقى بۈگۈن 15-كۈنى ھازىر سان فرانسىسكو شەھىرىدە ئېچىلغان ئاسىيا تىنچ ئوكيان ئىقتىسادىي ھەمكارلىق يىغىنى ۋە شۇ مەزگىلدە پىرېزىدېنت جو بايدېن بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى رەئىس شى جىنپىڭ جۇڭگو ئىككى دۆلەت رەھبەرلىرى يۇقىرى دەرىجىلىكلەر سۆھبەت ئۆتكۈزىدۇ. بۈگۈنكى لېكسىيەلىرىمىز شۇنىڭغا مۇناسىۋەتلىك، ۋەتەندىشىم. ماۋزۇ مۇنداق. شى جىنپىڭ بىلەن كۆرۈشۈشتىن بۇرۇن پىرېزىدېنت جو بايدېن بۇ چوگۇن قاينىماي تۇرۇپ، ئۇ چوگۇننى قايناتتى. خىتاينىڭ تۇراقلىق ئىبارىسى ئىكەن، مۇشۇنداق تەرجىمە قىلدىم مەن بۇنى. بۇ چوگۇن قاينىماي تۇرۇپ، ئۇ چوگۇننى قايناتتى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 14-كۈنى تەيۋەن مەركىزىي ئاگېنتلىقى تەرىپىدىن ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ بىلەن 11-ئاينىڭ 15-كۈنى سان فرانسىسكودا كۆرۈشىدۇ. لېكىن پىرېزىدېنت جو بايدېن 14-كۈنى سان فرانسىسكودا يېتىپ كېلىپلا، جۇڭگو ھەقىقەتەن بىر مەسىلىگە يولۇقتى، دەپ كۆرسەتتى. جۇڭگو سودا ۋەزىيىتى جىددىيلەشتى. ئېمبارگو ۋە تەيۋەن مەسىلىسى. ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى جىددىيلەشكەن بىر پەيتتە، يەر شارىدا بۇ ئىككى چوڭ ئىقتىساد دۆلىتى رەھبەرلىرى سان فرانسىسكو يىغىن مەزگىلىدە بىر يىلدىن بېرىكى تۇنجى سۆھبىتىنى باشلايدۇ. بۇنىسى مۇخبىرنىڭ سۆزى. پىرېزىدېنت جو بايدېننىڭ سۆزى، جۇڭگو ھەقىقەتەن بىر مەسىلىگە يولۇقتى. ئىشقىلىپ، بۇ مەسىلە مەيلى قانداق مەسىلە، سىياسەت، مەيلى قانداق مەسىلە، ئىقتىساد. لېكىن پىرېزىدېنت جو بايدېن بۇ يەردە بۇنى ئېچىپ بىر نېمە دېمىدى. ئاشۇنداق ئابستراكت ھالدا تومتاقلا ئوتتۇرىغا قويغىنى، جۇڭگو بۈگۈن بىر مەسىلىگە يولۇقتى. شى جىنپىڭ ۋە پىرېزىدېنت جو بايدېن ئوخشاشلا 14-كۈنى سان فرانسىسكوغا يېتىپ كەلدى. بۇ قېتىمقى سۆھبەت 2 يىلدىن بېرى قىيىن ئەھۋالغا چۈشۈپ قالغان مۇناسىۋەتلەرنى، ئىككى دۆلەت مۇناسىۋەتلەرنى ياخشىلاش پۇرسىتى دەپ قارالدى، ۋەتەنداش. شى جىنپىڭ بىلەن كۆرۈشۈشتىن بىر نەچچە سائەت ئىلگىرى، 14-كۈنى كەچتە بىر قېتىملىق پائالىيەتتە ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن مۇنداق كۆرسەتتى: رەئىس شى جىنپىڭ ئامېرىكىغا دۇنياغا رەھبەرلىك ئورنىنى تىكلىشىدە، رەئىس شى جىنپىڭ ئامېرىكىنىڭ دۇنياغا رەھبەرلىك ئورنىنى تىكلىشىدە بىر مىسال بولۇپ قالىدۇ. كاتتا گەپ، ۋەتەنداش. رەئىس شى جىنپىڭنىڭ سان فرانسىسكوغا كېلىشى، بۇ يىغىنغا قاتنىشىشى ياكى ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن بىلەن سۆھبەتكە ئولتۇرۇشى مۇشۇ قېتىم بۇ نۇقتىدا ئامېرىكىنىڭ دۇنياغا رەھبەرلىك قىلىدىغان ئورنىنى تىكلەشتە، يەنى قايتىدىن شەرھلەشتە دەيلى، تىكلەش مەسىلىسى ئەمەس، بۇ قايتىدىن شەرھلەشتە. بۇ قېتىمقى سان فرانسىسكو زىيارىتى رەئىس شى جىنپىڭنىڭ بىر مىسال بولۇپ قالىدۇ، دەيدۇ. ئۇلار ھەقىقەتەن بىر مەسىلىگە يولۇقتى، يەنى جۇڭگو بىر مەسىلىگە يولۇقتى. لېكىن پىرېزىدېنت جو بايدېن بۇ مەسىلىنى تېخىمۇ ئىلگىرىلەپ ئېچىپ بەرمىدى. پىرېزىدېنت جو بايدېن سان فرانسىسكوغا كېلىشتىن بۇرۇن ئاقسارايدا مۇخبىرلارغا مۇنداق كۆرسەتكەن ئىدى: ئامېرىكا جۇڭگودىن ئايرىلىپ كېتىشكە ئۇرۇنمايدۇ. بىز مۇناسىۋەتلەرنى ياخشىلاشنى سىناق قىلىمىز. بۇ قېتىمقى سۆھبەتتە قايسى مەقسەتكە يېتىسىز دەپ سوئال قويۇلغاندا، مۇخبىرنىڭ سوئالى قويۇلغاندا، پىرېزىدېنت جو بايدېن مۇنداق جاۋاب بەردى: توغرا يولغا قايتىپ كېلىپ، جۇڭگودا كىرىزىس يۈز بەرگەندە، تېلېفوننى ئېلىپلا سۆزلىشەلەيدىغان ئىككى دۆلەت ئارمىيەلىرى ئوتتۇرىسىدا مۇناسىۋەتلەرنى ساقلاپ قالالايدىغان ھالغا كېلىشنى ئۈمىد قىلىمەن. ئەمدى ئوچۇق بولۇپ كەتتىغۇ گەپلەر، ۋەتەنداش. مەسىلەن، جۇڭگو تۇپرىقى زېمىنىدا يۇقىرىقىدەك ۋەزىيەتلەر تۈپەيلى كىرىزىس ياكى كەسكىن كىرىزىس يۈز بېرىدىغان بىر ھالەتكە كەلگەندە، تېلېفوننى ئېلىپلا جۇڭگو ھۆكۈمىتى بىلەن سۆزلىشەلەيدىغان، ھەتتا جۇڭگو ئارمىيە تەرەپ بىلەن سۆزلىشەلەيدىغان مۇشۇنداق بىر ھالغا، مۇشۇنداق بىر يولغا چىقىشنى ۋە شۇنداق ھالغا كېلىشنى، شۇنداق مۇناسىۋەت جەريانىغا كىرىشنى ئۈمىد قىلىمەن. بولدىغۇ. ئېسىڭىزگە كەلدىمۇ؟ بۇ يىل 4-ئاينىڭ 1-كۈنى كورت كامبېل، ھازىر يېڭىدىن تەيىنلەندى، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسىنىڭ ئىككىنچى قول دىپلوماتى قىلىپ ۋەزىپىگە قويۇلدىغۇ، ۋەزىپىگە قويدىغۇ. پىرېزىدېنت جو بايدېن، بىز سىلەرگە يەتكۈزدۇق، شۇ كورت كامبېل نېمە دېگەن ئىدى؟ كىرىزىس، جىددىي كىرىزىس پەيتى يېتىپ كەلگەندە تاقابىل تۇرىدىغان، ھەل قىلىدىغان فۇنكسىيە قۇرۇشىمىز لازىم. جۇڭگو بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدا قىزىق لىنىيە، تېلېفون لىنىيەسى قۇرۇشىمىز لازىم. بۈگۈن خۇددى پىرېزىدېنت جو بايدېن نېمە دەيدۇ؟ كىرىزىس يۈز بەرگەندە تېلېفوننى قولغا ئېلىپلا سۆزلىشەلەيدىغان، ئىككى دۆلەت ئارمىيەلىرى ئوتتۇرىسىدا مۇناسىۋەتلەرنى ساقلاپ قالالايدىغان بىر ھالغا كېلىشىمىزنى ئۈمىد قىلىمەن. بۇ قېتىمقى سۆھبەتتە جۇڭگو ئامېرىكا سۆھبىتى شۇ ھالغا كېلىشنى ياكى جۇڭگو ھۆكۈمىتىنىڭ شۇنداق قوشۇلۇشىنى، دېمەك، ۋەزىيەت قەيەرگە كەلدى، ۋەتەنداش؟ بۇ يەردە سىز ياراتقان، بىز ياراتقان ۋەزىيەتلەر، سۆزلىگەن ۋەزىيەتلەر ئايەردە قېلىپ، ھازىر جۇڭگونىڭ ۋەزىيىتى، بەلكى بۇ ۋەزىيەتكە قانداق جاۋاب قايتۇرۇش، بەلكى بۇ ۋەزىيەتنىڭ كىرىزىس دەۋرىگە كىرىشىدە ئامېرىكا قوشما شتاتلىرى نېمە ئىش قىلىش ۋە بۇنىڭ ئۈچۈن داغدام يول مۇناسىۋىتىنى ئەسلىگە كەلتۈرۈش، تېلېفوننى قولغا ئېلىپلا جۇڭگو ھۆكۈمەت تەرەپ بىلەن، ئارمىيە تەرەپ بىلەن سۆزلىشەلەيدىغان بىر ھالغا كېلىشنى پىرېزىدېنت جو بايدېن ئۈمىد قىلىمەن دېدى. دېمەك، بۇ قېتىمقى سۆھبەتنىڭ مەقسىتىمۇ ئايدىڭلاشتى. بۇ قېتىمقى سۆھبەتنىڭ جەريانىمۇ ياكى ئۇنىڭ تەرەققىيات جەريانىمۇ ئايدىڭلاشتى. ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنىڭ قايسى چەككە كەلگەنلىكىنى ۋە بۇ چەكتە مۇناسىۋەتلەرنى ساقلاش، تېلېفوننى قولغا ئېلىپلا سۆزلىشىش ئايدىڭلاشتىغۇ ھەممە نەرسە، ۋەتەنداش. بىز ئۆتكەندە سىلەرگە نېمە دېگەنىدۇق؟ باھار بايرىمىنىڭ ئالدى كەينىدە جۇڭگودا زور ئۆزگىرىش بولىدۇ دېگەن ئىدۇق. پىرېزىدېنت جو بايدېنمۇ ئامېرىكا قىتئەسى دۆلەتلىرى بىلەن، توققۇز دۆلەت، 11 دۆلەت بىلەن كۆرۈشكەندە شۇنداق دېدى، سۆزلىدۇققۇ سىلەرگە، ۋەتەنداشلار. ئالدىمىزدىكى 2-3 يىل ئىچىدە جاھاندا ئالەمشۇمۇل ئۆزگىرىش بولىدۇ دەپ كۆرسەتكەنتى پىرېزىدېنت جو بايدېن. مانا ئەمدى بۇ گەپلەر، بۇ سۆزلەر كونكرېتلىشىپ، مەزمۇنى ئايدىڭلىشىپ، سىزنىڭ، بىزنىڭ ئالدىمىزدا ھازىر بولۇۋاتىدۇ، ۋەتەنداش. پىرېزىدېنت جو بايدېن ئاگاھلاندۇرۇپ مۇنداق كۆرسەتتى: جۇڭگونىڭ سودا سانائەت قىلىقلىرى تۈپەيلى ئامېرىكا جۇڭگوغا مەبلەغ سېلىشقا داۋاملىق ئېھتىيات قىلىدۇ. پىرېزىدېنت جو بايدېن مۇنداق كۆرسەتتى: جۇڭگوغا مەبلەغ سېلىش ئۈچۈن سودا مەخپىيەتلىكلىرىنى ئوتتۇرىغا ئېلىپ چىقىشنى ئەمەس، بۇ ئوتتۇرىغا ئېلىپ چىقىشنى مەن ئەمدى قوللىمايمەن. جۇڭگو مەبلەغ سېلىش ئۈچۈن ئامېرىكا شىركەتلىرى سودا، تىجارەت مەخپىيەتلىرى، مەسىلەن، سودا تېخنىكا مەخپىيەتلىرى، مۇشۇ نەرسىلەرنى ئوتتۇرىغا ئېلىپ چىقىپ ياكى جۇڭگونىڭ ئالدىدا ئاشكارىلاپ، ئاندىن جۇڭگوغا مەبلەغ سالىدىغان ئىشنى پىرېزىدېنت جو بايدېن دېدىكى، مەن ئەمدى قوللىمايمەن دېدى. دېمەك، بۇ يەردە چېقىلىۋاتقان نەرسە، يېتىپ كېلىۋاتقان نەرسە نېمە؟ تېخنىكا، پەن-تېخنىكا، ھازىرقى زامان پەن-تېخنىكىسى. بەلكى جۇڭگونىڭ بىرىنچى نومۇرلۇق ئېھتىياجى نۆۋەتتىكى. شۇڭا مەن بۇنى ئاشكارىلاشنى، بۇنداق مەخپىيەتلىكنى ئوتتۇرىغا ئېلىپ چىقىشنى مەن قوللىمايمەن. سان فرانسىسكو ئاسىيا تىنچ ئوكيان ئىقتىسادىي ھەمكارلىق يىغىنىدا ئىككى دۆلەت رەھبەرلىرى 15-كۈنى، يەنى بۈگۈن بىر نەچچە سائەت سۆھبەتلىشىدۇ. مانا بۇ قېتىمقى سۆھبەتنىڭ مەزمۇنىمۇ ئايان بولدى، جەريانىمۇ ئايان بولدى، يەتمەكچى بولغان مەقسەتمۇ ئايان بولدى. مانا مۇشۇ سۆز، ۋەتەنداش، تېلېفوننى ئېلىپلا سۆزلىشەلەيدىغان قاچان؟ جۇڭگو كىرىزىس دەۋرىگە كىرىپ قالغان. ھازىرقى جۇڭگونىڭ ئەھۋالى نېمە؟ بىز سىلەرگە سۆزلەپ كېلىۋاتىمىز، ئۇنىڭدا سىلەرنىڭ خەۋىرىڭلار بار، ۋەتەنداشلار.